بسم الله الرحمٰن الرحيم اول نام الله جو، جو ڏيندڙ ديهه ساري، ڏئي نه پچاري، مڙهني آ مهربان گهڻو. تون سپڙ آئون سيڪڙو، تون ڏاتار آئون ڏوهه، تون پارس آئون لوهه، جي سنهي ته سون ٿيان. السلام عليڪم تمام ويوورس کي منهنجي طرف کان عظمت رمضان ۾ آئون پهرين ته ڀليڪار چوندس. آئون اوهان جي پنهنجي ميزبان طاهره جويو. ناظرين عظمت رمضان ۾ اوهان کي دل جي گهرائي سان ڀليڪار چوندا آهيون ۽ الله تبارڪ و تعالي جي نالي کان شروعات ڪندا آهيون عظمت رمضان جي. رمضان ڀلارو مهينو، برڪتن جو مهينو، عظمتن ڀريو مهينو ۽ هن محفل جيڪا محفل اسان اوهان جي لاء سجائيندا آهيون، اوهان کي خبر آهي ته هن وقت ٽرانسميشن لائيو هلي رهي هوندي آهي ۽ اسڪرين تي ڏنل نمبر هلي رهيو هوندو آهي، توهان ڊائل ڪري سگهو ٿا ۽ عظمت رمضان ۾ توهان به شامل ٿي سگهو ٿا ٿرو the phone call ۽ آئون ڪوشش ڪندس، ڀرپور ڪوشش ڪندس ته اوهان جي ڪال به هن پروگرام ۾ شامل ڪري سگهان. عالم دين اسان جي پروگرام ۾ موجود هوندا، مختلف نعت خوان اسان جي پروگرام ۾ موجود هوندا، اسان جي سونهاري سنڌ جا مختلف نالا، خوبصورت نالا اسان جي پروگرام ۾ اڄ اسان انٽروڊيوس ڪرائينداسين ۽ هونء به حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي محفل سجل هجي ته دل نور سان منور ٿي ويندو آهي. حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو ذڪر پاڻ سڀني جي زبان تي برقرار رهي ۽ عظمت رمضان ۾ اوهان کي خبر آهي ته هن اڱڻ کي خوبصورت بڻائڻ ۾ ڀرپور ساٿ به رهندو آهي سو انهن کي ياد ضرور ڪنداسين. اوهان سان آئون شيئر ڪندي هلندس ته بروڪ بانڊ سپريم ڊسٽ جو اسان سان سهڪار موجود آهي. ناظرين عظمت رمضان ۾ بروڪ بانڊ سپريم ڊسٽ هميشه کان نالو آهي هڪ اعتماد جو، هميشه کان نالو آهي هڪ ڀروسي جو ۽ ان کان علاوه اسان سان اسپانسرشپ موجود آهي عظمت رمضان سان نيلسن پينٽس جي. نيلسن پينٽ اعليٰ معيار جو نيشنل پينٽ برانڊ آهي رنگ زندگي جو. ناظرين ان کان علاوه سهڪار عظمت رمضان سان ڀرپور موجود آهي ٽينگ جو ۽ ٽينگ وائٽمن سي سان ڀرپور آهي، وائٽمن ڊي سان ڀرپور آهي ۽ زنڪ سان پڻ ٽينگ ڀرپور آهي ۽ چيو وڃي ٿو ته انرجيٽڪ رمضان انرجيٽڪ ڊرنڪ ٽينگ جي. ان کان علاوه ناظرين اسان سان سهڪار ڀرپور موجود آهي ڪوئس جو حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو سهڪار اسان سان موجود آهي موج مستي ۽ تفريح جي دنيا. ناظرين ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي وائٽل جو، وائٽل پيو زندگي جيو ۽ ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي عظمت رمضان سان فار مي جو، everything is for others this is for me ۽ ان کان علاوه اسان سان سهڪار جي ايس بينڪ جو ناظرين موجود آهي J S bank credit card سان پنهنجي خرچن جي مسئلن کي آساني سان توهان حل ڪري سگهو ٿا ۽ جي ايس بينڪ کي وڌڻو آهي اڳتي. ناظرين ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي ٽپال ميزبان جو، سنڌي ميزبانيء جي سڃاڻ، سنڌي ميزبانيء جو راز صرف ۽ صرف ٽپال ميزبان ۽ هن طرف اسان سان موجود آهن اسلم صاحب توهان کي ڀليڪار چئون ٿا. Thank you. اڄ اسان جو اڱڻ وڌيڪ خوبصورت لڳل آهي. جي بلڪل بلڪل. ائين آهي؟ جي بلڪل. ۽ اهو ان جي ڪري ته اسان سان ڀرپور سهڪار موجود آهي هن پروگرام ۾. بلڪل توهان جي. ڪيئن روزا ڪيئن پيا گذرن توهان جا؟ زبردست زبردست. ماشاءالله جي زبردست ۽ آئون چاهيندس ته وڌيڪ پاڻ ٽائيم نه وٺون. بلڪل. ٿوري دير ۾ ناظرين اسان کي مفتي صاحب به جوائن ڪندا. اڄ مون چاهيو پئي ته هونء ته اسان ڏسندا آهيون گهڻن ٽاپڪس تي کوڙ سارو پاڻ ڳالهائيندا آهيون پر گهٽ ڳالهائڻ جا ڪيترا فائدا ٿين ٿا. حضرت علي ڪرم الله وجه جن جو قول آهي ته جڏهن انسان جو عقل مڪمل ٿي ويندو آهي ته انسان جي جيڪا گفتگو آهي اها مختصر ٿي ويندي آهي، اها گهٽ ٿي ويندي آهي ۽ توري تڪي ڳالهائڻ جيڪو پاڻ چوندا آهيون ته ڇاڪاڻ ته پهرين ته لفظ اوهان جا غلام هوندا آهن پر جڏهن توهان لفظ ڳالهائي ڇڏيندا آهيو ۽ اوهان ڀرپور جڏهن پنهنجي زبان استعمال ڪندا آهيو ته پوء لفظ جيڪي آهن اوهان انهن جا غلام بڻجي ويندا آهيو. ناظرين اسان اڳيان وڌون ٿا اڄ ڊسڪس ضرور هن پروگرام ۾ رهندو عظمت رمضان ۾ پر آيل جيڪي معزز مهمان آهن انهن جو تعارف آئون اوهان ساڻ ڪرائيندي هلان. ته اسان وٽ موجود آهن هن طرف قاري محمد نعيم طاهري پاڻ نعت خوان آهن آئون اوهان کي ڀليڪار چوان ٿي السلام عليڪم. ناظرين ان کان علاوه اسان سان موجود آهن انيلا ڀٽي پاڻ نعت خوان آهن ۽ ڏاڍو خوبصورت انيلا جو آواز آهي انيلا اوهان کي مان ڀليڪار چوان ٿي السلام عليڪم ۽ ان کان علاوه thanks to you Anila توهان اسان کي ٽائيم ڏنو آهي روزي ۾ ۽ روزي جي حالت ۾ جڏهن هونء به ذڪر ٿيندو آهي ته مان سمجهان ٿي دل وٽان ئي هوندو آهي سو هن محفل کي ضرور اوهان جي ساٿ سان خوبصورت ڪنداسين ۽ ان کان علاوه ناظرين اسان سان اسان جي اڱڻ تي اڄ موجود آهي اقصيٰ اقصيٰ نعت خوان آهي اقصيٰ کي مان welcome چوان ٿي السلام عليڪم اقصيٰ جي ۽ ان کان علاوه ناظرين اسان جي پروگرام ۾ موجود آهن وقار حضوري اوهان کي مان ڀليڪار چوان ٿي السلام عليڪم وقار نعت خوان آهن. ۽ ناظرين ان کان علاوه اسان سان موجود آهن ارسلان حيدري پاڻ نعت خوان آهن ارسلان توهان کي به مان ڀليڪار چوان ٿي ۽ ان کان علاوه اسان سان اڄ اڱڻ تي موجود آهن محمد شريف سولنگي. توهان کي ڀليڪار چئون ٿا. اسلام عليڪم. پاڻ نعت خوان آهن، سٺي آواز جا مالڪ آهن ۽ آئون چاهيان ٿي ته حمد سان پروگرام جي شروعات ڪئي وڃي ۽ حمد اسان ٻڌنداسين وقار حضوري کان. جي بسم الله ڪيو. وه رب تنهنجو آ شان، تو ٺاهيو سارو جهان، تو تان وڃان قربان، تعريف آ تنهنجي منهنجا الله، منهنجا مولا. وه رب تنهنجو آ شان، تو ٺاهيو سارو جهان، تو تان وڃان قربان، تعريف آ تنهنجي منهنجا الله، منهنجا مولا. ساري تنهنجي ڪائنات آ، ڏينهن مان ڪندو تون رات آ. ساري تنهنجي ڪائنات آ، ڏينهن مان ڪندو تون رات آ. بيشڪ خدا تون پاڪ آ، پاڪي تنهنجي ئي ذات آ. بيشڪ خدا تون پاڪ آ، پاڪي تنهنجي ئي ذات آ. واه رب تنهنجو آ شان، تو ٺاهيو سارو جهان، تو تان وڃان قربان، تعريف آ تنهنجي منهنجا الله، منهنجا مولا. ڪنهن کي بڻايو امير تو، ڪنهن کي بڻايو فقير تو، ڪنهن کي بڻايو امير تو، ڪنهن کي بڻايو فقير تو، ڪنهن کي ڪيو تو بادشاهه، ڪنهن کي بڻايو اسير تو، ڪنهن کي ڪيو تو بادشاهه، ڪنهن کي بڻايو اسير تو. واه رب تنهنجو آ شان، تو ٺاهيو سارو جهان، تو تان وڃان قربان، تعريف آ تنهنجي منهنجا الله، منهنجا مولا. واه رب تنهنجو آ شان، تو ٺاهيو سارو جهان، تو تان وڃان قربان، تعريف آ تنهنجي منهنجا الله، منهنجا مولا. هي منير گوپانگ حال کي، تنهنجي شان ۾ ڇا ڇا لکي. هي منير گوپانگ حال کي، تنهنجي شان ۾ ڇا ڇا لکي. اهڙا لفظ ئي ڪونهن جيڪي سهڻا تو تي ويهي خدا لکي. اهڙا لفظ ئي ڪونهن جيڪي سهڻا تو تي ويهي خدا لکي. واه رب تنهنجو آ شان، تو ٺاهيو سارو جهان، تو تان وڃان قربان، تعريف آ تنهنجي منهنجا الله، منهنجا مولا. واه رب تنهنجو آ شان. سبحان الله ۽ اسان هڪڙو قدم اڳيان وڌائيندي انيلا اوهان سان مان گذارش ڪندس ته توهان نعتيه ڪلام پڙهو ۽ اوهان جي سليڪشن ماشاء الله سان تمام زبردست هوندي آهي جي بسم الله ڪيو. هجي رمضان ۽ مديني ۾ هجان. نبي جي ديس ۾ روزو وڃي رکان. هجي رمضان ۽ مديني ۾ هجان. نبي جي ديس ۾ روزو وڃي رکان. ۽ عجوا سان اتي ۽ زم زم سان اتي ۽ عجوا سان اتي ۽ زم زم سان اتي اڳيان روزي جي مان افطار به ڪيان. هجي رمضان ۽ مان بيهي حرم مان وجهان ديد چنڊ ۾ ۽ روزي رکڻ جي لاء رکان ديد چنڊ ۾. مان بيهي حرم مان وجهان ديد چنڊ ۾. ۽ روزي رکڻ جي لاء رکان ديد چنڊ ۾. اکيون ٺاران اتي، شڪر ساريان اتي، اکيون ٺاريان اتي، شڪر ساريان اتي، اتي رمضان جو مان چنڊ به ڏسان، هجي رمضان ۽ مديني ۾ هجان. سبحان الله سبحان الله ماشاءالله تمام خوبصورت انيلا توهان جو آواز. ناظرين اسان شارٽ ڪمرشل بريڪ جي طرف وڌنداسين. عظمت رمضان سان سهڪار موجود آهي بروڪ بانڊ سپريم ڊسٽ جو هميشه کان نالو آهي هڪ اعتماد جو هڪ ڀروسي جو. ان کان علاوه ناظرين عظمت رمضان سان سهڪار موجود آهي نيلسن پينٽس جو رنگ زندگي جو. ۽ ان کان علاوه سهڪار موجود اهي ٽينگ جو ۽ ٽينگ جا ڊفرنٽ فليورس آهن ۽ هر فليور پنهنجو معيار بهترين رکي ٿو. ناظرين ان کان علاوه سهڪار اسان سان ڪوئس جو موجود اهي حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ ۽ وائلڊ وينچر جو سهڪار اسان سان موجود اهي موج مستي ۽ تفريح جي نئين دنيا. ناظرين ان کان علاوه سهڪار موجود اهي وائٽل جو وائٽل پيو زندگي جيو فارمي جو سهڪار موجود اهي. Everything is for others this is for me ۽ ان کان علاوه جي ايس بئنڪ جو سهڪار موجود آهي جي ايس بئنڪ وڌڻو آهي اڳتي ٽپال ميزبان جو ناظرين سهڪار موجود آهي سنڌي ميزباني جي سڃاڻ ڪاڏي نه وڃجو ڏسندا رهجو عظمت رمضان. ناظرين سڀني ڏسندڙن کي عظمت رمضان ۾ آئون ٻيهر ڀليڪار چوان ٿي ۽ عظمت رمضان ۾ سهڻي گفتگو سان گڏوگڏ اوهان کي ٻڌائيندي هلان ته عظمت رمضان جي هن سيٽ کي خوبصورت بڻايو آهي Brooke Bond supreme dust B B S هميشه کان پاڪستان جي اعليٰ معيار جي چانهه آهي ۽ ناظرين ان کان علاوه سهڪار اسان سان موجود آهي نيلسن پينٽس جو توهان نيلسن جي فري ڪلر ايڊوائسري سروس به استعمال ڪري سگهو ٿا جنهن جي ذريعي توهان ڪواليفائيڊ ڪلر ڪنسلٽنٽ جو به مشورو حاصل ڪري سگهو ٿا ۽ پنهنجي گهر کي خوبصورت بڻائي سگهو ٿا. ناظرين ان کان علاوه سهڪار سان ٽينگ جو موجود اهي ۽ ٽينگ جا ڊفرنٽ فليور جنهن ۾ وائٽمن سي آهي وائٽمن ڊي آهي ۽ زنڪ سان ڀرپور آهن ۽ اسلم ڀاء اسان سان موجود آهن توهان کان اسان ڊفرنٽ فليورس ۾ اڄ ٽينگ تيار به ڪرائينداسين ۽ ناظرين ان کان علاوه اسان سان سهڪار ڪوئس جو موجود اهي حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو ناظرين سهڪار اسان سان موجود آهي موج مستي ۽ تفريح جي نئين دنيا ۽ ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي عظمت رمضان ۾ وائٽل جو وائٽل پيو زندگي جيو ناظرين فورمي جو به سهڪار اسان سان موجود آهي ۽ فورمي وارا چوندا آهن باقي سڀ ٻين جي لاء فورمي منهنجي لاء ۽ ان کان علاوه اسان سان سهڪار جي ايس بئنڪ جو موجود آهي ۽ جي ايس بئنڪ وڌڻو آهي اڳتي ۽ ان کان علاوه اسان سان سهڪار ٽپال ميزبان جو موجود آهي سنڌي ميزبانيء جو راز ٽپال ميزبان ۽ هن طرف اسان سان اسلم ڀاء موجود آهن سو اڄ ڇا ڇا توهان تيار ڪندؤ؟ اڄ انشاء الله ٽينگ جا ٻه فليور آهن اسان اهي تيار ڪنداسين پهريون ان کان پوء وري انشاء الله تعالي چانهه به ٺاهينداسين انشاء الله. ٺيڪ آهي زبردست ميزبان جي چانهه جي بلڪل مهمانن جي لاء خاص آهي جيڪو ٽپال ميزبان. جي بلڪل ناظرين اسان کي جوائن ڪري چڪا آهن مفتي صاحب مفتي رجب علي سڪندري الازهري صاحب توهان کي ڀليڪار چئون ٿا السلام عليڪم. وعليڪم السلام ورحمة الله. ٺيڪ آهيو مفتي صاحب. الحمدلله اوهان ٺيڪ آهيو. الحمدلله. الله تعالي توهان کي سلامت رکي آباد. جي آمين مفتي صاحب اڄ مون چاهيو پئي ته مختصر گفتگو تي اوهان جو بيان ٿورو هجي هن پروگرام ۾. مختصر گفتگو جا ڇا فائدا آهن؟ بسم الله الرحمٰن الرحيم ڪلام ۾ جيڪو اختصار آهي ان ڪلام ۾ اختصار جا ڪجهه پهلو آهن هڪڙو اهو آهي ته بي فائده ڳالهائڻ کان انسان پاڻ کي بچائي ۽ پاڻ تي ڪنٽرول ڪري جيڪڏهن سٺو مثال هو نٿو ڳالهائي سگهي، گهڻو ان وٽ علم ناهي، فهم ناهي ته ان صورت ۾ هن جي خاموشي جيڪا آهي هن جي لاء فائده مند آهي، چوندا آهن ته اهڙي صورت ۾ خاموشي هن جي عيبن تي پردو ڏيندي. معنيٰ جيڪا هن وٽ علم جي جيڪڏهن قلت آ، فهم جي قلت آ، تعليم جي قلت آ ته اها هن جي ڍڪيل رهندي. ها ڪڏهن ڪڏهن ائين هوندو آهي ته جيئن ڪا محفل آهي ۽ ان ۾ ڪلام ڪرڻ ضروري آهي ۽ ڪلام به جيڪو آهي نفع بخش آهي ته پوء ان ۾ ان ڪلام کي پوء اهڙي انداز ۾ پيش ڪيو ويندو آهي جيئن جنهن کي چئجي ته حڪيمانه انداز ۾، جيئن حضور عليه الصلوة والسلام پيش فرمائيندا ها. حديث شريف آ نسائي شريف ۾ ڪتاب المياه ۾. ته حضور عليه الصلوة والسلام کي صحابن عرض ڪيو ته يا رسول الله صلي الله عليه وسلم جڏهن اسان سمنڊ ۾ سفر ٿا ڪيون ته جيئن مصر مان ڪجهه صحابي ايندا ها اهي سامونڊي ٻيڙن جي ذريعي اچي مڪي ۾ مديني ۾ داخل ٿيندا ها ته اسان سمنڊ جو سفر ٿا ڪيون ۽ اسان کي احرام به ٻڌل هجي اسان عمري يا حج جي لاء اچون ٿا ته پوء ڇا اسان جي لاء ڪهڙو حڪم آهي ته جيڪو اهو پاڻي آهي سمنڊ جو، انهي سان اسان وضو ڪري سگهون ٿا؟ اسان سان پاڻي ٿورڙو هوندو آهي، جيڪڏهن اسان ان سان وضو ڪنداسين ته اسان اڃ مري وينداسين، معنيٰ اسان وٽ ايترو هوندو آهي جو اسان ان کي پي سگهون. ته حضور عليهم الصلوة والسلام انهن کي اهڙو بهتر جواب ڏنو، پاڻ فرمايائون ته جيڪو سمنڊ جو پاڻي آهي اهو پاڪ آهي. هاڻ حضور ائين فرمائن ها ته وڃي توهان وضو ڪيو. پاڻ اهو فرمايائون ته پاڪ آهي يعني توهان ان کي سمنڊ جو پاڻي به پاڪ آهي ۽ ان جو مردار حلال آهي يعني جيئن مڇي آهي ته يعني حضور عليه الصلوة والسلام حڪيمانه انداز ۾ ٻه لفظ فرمايا پر اهي حڪمت سان ڀريل آ ته معنيٰ ان سان صرف توهان وضو جي لاء نه بلڪه غسل جي لاء به استعمال ڪري ٿا سگهو ۽ ان کان علاوه توهان جيڪو آهي جيڪڏهن توهان کي ضرورت پئي ۽ توهان احرام م آهيو، سمنڊ ۾ آهيو، سفر ۾ آهيو، ٻيڙي ۾، جيڪڏهن توهان کي مڇي ملي ٿي وڃي، ڪو شڪار اهڙو ته اهو به توهان ان کي کائي استعمال ڪري ٿا سگهو. يعني حضور عليه الصلوة والسلام جا لفظ ته ٻه پر ان ۾ جواب جيڪو حڪمت سان ڀريل هيو. جنهن ۾ تمام خدشا دور ٿي ويا ته گفتگو اهڙي هجي. سبحان الله مفتي صاحب توهان به مختصر گفتگو ڪندا آهيو ڏاڍي خوبصورت گفتگو ڪندا آهيو ۽ وقت جي نزاڪت سان اسان اڳيان به وڌنداسين اسان وٽ پروگرام ۾ موجود آهن قاري محمد نعيم طاهري صاحب آپ سي نعتيه ڪلام سننا چاهين گي جي بسم الله ڪرين. صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سب سي اعليٰ هو اعليٰ همارا نبي سب سي اعليٰ هو اعليٰ همارا نبي سب سي بالا هو اعليٰ همارا نبي. سب سي اعليٰ هو اعليٰ همارا نبي سب سي اعليٰ هو اعليٰ همارا نبي سب سي بالا هو اعليٰ همارا نبي. اور اپني مولا کا پيارا همارا نبي اپني مولا کا پيارا همارا نبي اپني مولا کا پيارا همارا نبي دونو عالم کا دولا همارا نبي دونو عالم کا دولا همارا نبي اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ देने वाला है सच्चा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा नबी। और खल्क से औलिया, औलिया से रसुल, खल्क से औलिया, औलिया से रसुल, खल्क से औलिया, औलिया से रसुल, और रसूलों से आला हमारा नबी, और रसूलों से आला हमारा नबी। सुभान अल्लाह, माशा अल्लाह। कारी नईम साहब जन जो आवाज़ तमामु ख़ूबसूरत आहे ऐं हूअं बि हिननि जो साथ असां सां भरपूर रहंदो आहे, अज़मत रमज़ान हुजे या सुबुह मेहरान हुजे। नाज़रीन, अज़मत रमज़ान में वक़्तु थी वियो आहे शॉर्ट कमर्शियल ब्रेक जो ऐं अज़मत रमज़ान खे ख़ूबसूरत बणाइण में साथ मौजूदु आहे ब्रुक बॉन्ड सुप्रीम डस्ट जो। हमेशह खां नालो आहे हिकु एतमाद जो, हिकु भरोसे जो। नेल्सन पेंट्स जो सहकार असां सां मौजूदु आहे रंग ज़िंदगी जो। नाज़रीन, उन खां अलावा असां सां सहकार मौजूदु आहे टैंग ठाहिण वारनि जो, टैंग एनर्जेटिक ड्रिंक, एनर्जेटिक रमज़ान। ऐं उन खां अलावा नाज़रीन, असां सां सहकार क्विस जो मौजूदु आहे, हक़ीक़ी ज़ाइको हक़ीक़ी ख़ुशी सां। वाइल्ड वेंचर जो सहकार असां सां मौजूदु आहे, मौज मस्ती ऐं तफ़रीह जी दुनिया। नाज़रीन, उन खां अलावा असां सां सहकार वाइटल ठाहिण वारनि जो मौजूदु आहे, वाइटल पियो ज़िंदगी जियो। फॉर्मी वारनि जो असां सां सहकार मौजूदु आहे, Everything is for others, this is for me। ऐं जे एस बैंक जो सहकार असां सां मौजूदु आहे, जे एस बैंक वधणो आहे अॻिते। ऐं नाज़रीन, असां सां सहकार भरपूर मौजूदु आहे टपाल मेज़बान जो, सिंधी मेज़बानीअ जी सुञाण। काॾे न वञिजो, ॾिसंदा रहिजो अज़मत रमज़ान। नाज़रीन, सभिनी ॾिसंदड़नि खे आउं अज़मत रमज़ान में ॿीहर भलीकार चवां थी। नंढो ब्रेक हुयो ऐं ब्रेक खां पोइ असां वापसि अची चुका आहियूं। ख़ूबसूरत महफ़िल अज़मत रमज़ान ऐं हिन वक़्तु अज़मत रमज़ान अव्हां जे घरनि में टेलीविज़न स्क्रीन्स ते नाज़रीन लाइव हली रहियो आहे ऐं स्क्रीन ते ॾिनल नंबर बि हली रहियो आहे। तव्हां डायल करे सघो था ऐं अज़मत रमज़ान में शामिल थी सघो था। नाज़रीन, अज़मत रमज़ान खे कंहिंजो साथ मौजूदु आहे? ब्रुक बॉन्ड सुप्रीम डस्ट, BBS, हमेशह खां पाकिस्तान जे आला मयार जी चांहि आहे। नाज़रीन, उन खां अलावा सहकार नेल्सन पेंट्स जो मौजूदु आहे ऐं ख़ुशूसियत इहा आहे त 25% इज़ाफ़ी कवरेज ॾींदो आहे, जंहिंसां तव्हां घटि पेंट जे मिक़दार में वधीक जाइ खे रंग करे सघंदा आहियो। ऐं उन खां अलावा नाज़रीन, असां सां सहकार भरपूर टैंक जो बि मौजूदु आहे ऐं टैंक जा 4 खां 5 फ्लेवर्स आहिनि, डिफरेंट फ्लेवर्स आहिनि ऐं हर फ्लेवर पंहिंजो पंहिंजो मयार बहितरीन रखे थो। ऐं टैंग वाइटामिन सी सां भरपूर आहे, डी सां भरपूर आहे ऐं जिंक सां बि भरपूर आहे। नाज़रीन, उन खां अलावा असां सां सहकार मौजूदु आहे क्विस जो, हक़ीक़ी ज़ाइको हक़ीक़ी ख़ुशी सां गॾु। वाइल्ड वेंचर जो असां सां सहकार मौजूदु आहे, मौज मस्ती ऐं तफ़रीह जी नई दुनिया। नाज़रीन, उन खां अलावा असां सां सहकार मौजूदु आहे वाइटल जो, वाइटल चांहि पियो ज़िंदगी जियो। ऐं फॉर्मी वारनि जो सहकार असां सां मौजूदु आहे। नाज़रीन, उन खां अलावा असां सां सहकार जे एस बैंक जो मौजूदु आहे, जे एस बैंक वधणो आहे अॻिते। टपाल मेज़बान जो सहकार असां सां नाज़रीन मौजूदु आहे, सिंधी मेज़बानीअ जी सुञाण। ऐं ख़ूबसूरत किचन सजायल आहे टपाल मेज़बान जो ऐं टैंग जो किचन सजायल आहे। भाउ असलम बि मौजूदु आहिनि। आउं चाहींदसि त हिकिड़ो फ्लेवर तव्हां टैंग जो रेडी ज़रूरु कजो। इंशाअल्लाह। असां ट्रांसमिशन खे अॻियां वधायूं था, हिकिड़ो कदम अॻियां वधाईंदा हलूं था। अक्सा असांजे विच में मौजूदु आहे। अक्सा, मैं आपसे नाते कलाम सुनना चाहूँगी। जी, बिस्मिल्लाह कीजिए। अक्सा जो आवाज़ आहे ॾाढो ख़ूबसूरत, स्टार्टिंग अथसि नंढड़ीअ जी, प्यारो आवाज़ अथसि। जी, बिस्मिल्लाह कयो। मिठो नालो मोहम्मद जो वठण सां दिलि ठरी थी पए। मिठो नालो मोहम्मद जो वठण सां दिलि ठरी थी पए। صلواتون هن مٿان هر هر صلواتون هن مٿان هر هر پڙهڻ سان دل ٺري ٿي پئي مٺو نالو محمد جو وٺڻ سان دل ٺري ٿي پئي. مديني ملڪ مٺڙي کي گهمي جيڪي سڏڻ آيا. مديني ملڪ مٺڙي کي گهمي جيڪي سڏڻ آيا. چون ٿا واهه جو منظر آ، چون ٿا واهه جو منظر آ، ڏسڻ سان دل ٺري ٿي پئي مٺو نالو محمد جو، مٺو نالو محمد جو، وٺڻ سان دل ٺري ٿي پئي. سهارو بي سهارن جو مٺو مرسل بڻيو آهي، سهارو بي سهارن جو مٺو مرسل بڻيو آهي. مبارڪ هن جي هٿڙن کي، مبارڪ هن جي هٿڙن کي، چمڻ سان دل ٺري ٿي پئي مٺو نالو محمد جو، مٺو نالو محمد جو، وٺڻ سان دل ٺري ٿي پئي. سبحان الله اقصيٰ الاهي سٺو آواز آهي توهان جي سٺي ڪوشش آهي ماشاءالله. مفتي صاحب ناظرين موجود آهن ۽ مفتي صاحب هڪڙو ننڍڙو سوال مختصر سوال ڪرڻ چاهيان پئي ته الله جي راهه ۾ جيڪو اسان خرچ ڪيون ٿا ان جو حڪم ڇا آهي؟ الله جي راهه ۾ ڇا خرچ ڪجي ڪيترو خرچ ڪجي؟ بسم الله الرحمٰن الرحيم الله تعالي جي راهه ۾ بهتر کان بهتر شيء خرچ ڪجي، جيئن چوٿين سيپاري ۾ آهي ته لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون هرگز توهان نيڪي کي نه ٿا پڄي سگهو ايستائين جو وما تنفقوا جيستائين توهان بهتر کان بهتر شيء خرچ نه ڪيو جيڪا توهان کي سڀ کان پسند شيء آهي. لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون ان شيء مان خرچ ڪيو جيڪا سڀ کان توهان کي پسند آهي. جڏهن پسنديده شيء توهان الله جي راهه ۾ خرچ ڪندؤ ته الله تعالي توهان جي لاء ڀلاين جا دروازا کولي ڇڏيندو. جڏهن اها آيت ڪريمه نازل ٿي ته هڪڙو صحابي سڳورو حضور عليه الصلوة والسلام جي خدمت ۾ حاضر ٿيو. حاضر ٿي ڪري اچي عرض ڪيائين ته يا رسول الله صلي الله عليه وسلم قرآن اهو حڪم ڏنو آهي ته توهان کي جيڪا سڀ کان پسند شيء آهي اها توهان الله جي راهه ۾ خرچ ڪيو. يا رسول الله صلي الله عليه وسلم هي منهنجو فلاڻو جيڪو باغ آهي اهو سڀ کان مون کي پسند آهي. پوء اهو مان توهان جي حوالي ٿو ڪيان توهان الله جي راهه ۾ خرچ ڪيو. ته ان وقت يعني سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي زماني ۾ جڏهن ان باغ جي قيمت لڳائي وئي ته ان زماني ۾ ان جي قيمت 50,000 پئي ٿئي ۽ ان صحابي سڳوري هڪ آيت جي نازل ٿيڻ تي اهو پنهنجو ڀلي کان ڀلو باغ الله جي راهه ۾ خرچ ڪري ڇڏيو، قربان ڪري ڇڏيو، الله جي راهه ۾ خيرات ڪري ڇڏيو. ڇو ته جڏهن پسنديده شيء ماڻهو خرچ ڪندو آهي ته وري الله تعاليٰ ان جي لاء دروازا وسيع فرمائيندو آهي، ڇو ته الله تعاليٰ جي خزاني ۾ ته ڪمي آهي ئي ڪونه. جيئن حديث شريف آهي ته سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمايو ته جيڪڏهن خالق ڪائنات پوري دنيا جي ضرورتن کي پورو فرمائي ته ان الله جي دربار خزاني مان ايتري به ڪمي ڪونه ٿيندي جيتري اسان جيڪا آهي سوئي جو پاکڙو يا سوئي جي نوڪ چوٽي اسان سمنڊ ۾ ٻوڙيون ته سمنڊ جي پاڻي ۾ ڪيتري ڪمي ٿيندي. يعني ايتري به ڪمي خدا جي خزاني ۾ ڪونه ٿيندي جيڪڏهن خدا سڄي دنيا جي. حاجتن کي پورو فرمائي. اهو به مثال ڏيڻ جي لاء حضور فرمايو، جيئن دنيا وارن کي سمجهائڻ جي لاء ته الله جي راهه ۾ کلي انسان کلي دل سان خرچ ڪري انشاء الله عزوجل الله ان جي لاء پنهنجي رحمت جا دروازا کولي ڇڏيندو. سبحان الله سبحان الله ماشاء الله. ۽ هاڻي اسان وٽ موجود آهن محمد شريف سولنگي، اوهان کان نعتيه ڪلام ٻڌڻ چاهينداسين، توهان بسم الله ڪيو. محمد شريف سولنگي صاحب جن کان نعتيه ڪلام ٻڌنداسين، پر محمد شريف وقت ٿي ويو آهي ننڍڙي ساهي جو، بريڪ جي طرف وڌون ٿا ۽ پوء واپس اچي توهان کان ٻڌنداسين. ناظرين عظمت رمضان سان سهڪار موجود آهي، بروڪ بانڊ سپريم ڊسٽ جو بي بي ايس هميشه کان پاڪستان جي اعليٰ معيار جي چانهه آهي. ناظرين ان کان علاوه سهڪار نيلسن پينٽس جو موجود آهي ۽ نيلسن پينٽ رنگ زندگي جو. ان کان علاوه ناظرين سهڪار اسان سان ڀرپور موجود آهي ٽينگ ٺاهڻ وارن جو، Tang refreshing Ramzan refreshing drink. ناظرين ان کان علاوه اسان سان سهڪار ڪوئس جو موجود آهي ۽ ڪوئس جو جيڪو سلوگن آهي حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو سهڪار موجود آهي، موج مستي ۽ تفريح جي نئين دنيا. وائٽل جو سهڪار موجود آهي، وائٽل پيو زندگي جيو فارمي جو سهڪار موجود آهي، باقي سڀ ٻين جي لاء فارمي منهنجي لاء اهو سلوگن آهي فارمي جو. ۽ ناظرين ان کان علاوه جي ايس بئنڪ جو سهڪار موجود آهي، جي ايس بئنڪ وڌڻو آهي اڳتي. ٽپال ميزبان جو ڀرپور ناظرين سهڪار اسان سان موجود آهي، سنڌي ميزباني جي سڃاڻ ڪاڏي نه وڃجو، ڏسندا رهجو عظمت رمضان. ناظرين سڀني ڏسندڙن کي آئون ٻيهر ڀليڪار چوان ٿي عظمت رمضان ماه رمضان جي هن اسپيشل ٽرانسميشن ۾ جنهن سان اسپانسرشپ موجود آهي بروڪ بانڊ سپريم ڊسٽ جي هميشه کان نالو آهي هڪ اعتماد جو هڪ ڀروسي جو. ناظرين ان کان علاوه نيلسن پينٽس جو سهڪار موجود آهي رنگ زندگي جو ۽ اسان سان سهڪار ٽينگ جو موجود آهي بڻائي بهترين مستقبل روزانه ۽ ان کان علاوه اسان سان سهڪار ڀرپور موجود آهي ڪوئس جو حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو ناظرين سهڪار موجود آهي موج مستي ۽ تفريح جي نئين دنيا ۽ وائٽل جو سهڪار اسان سان موجود آهي وائٽل چانهه پيو زندگي جيو ناظرين اسان سان سهڪار فورمي جو ڀرپور موجود آهي ۽ for me everything is for others this is for me slogan آهي فورمي جو ناظرين ان کان علاوه جي اي ايس بئنڪ جو سهڪار اسان سان موجود آهي توهان credit card J S bank جو ٺاهرائي سگهو ٿا ۽ ان کان علاوه اسان سان ناظرين سهڪار ٽپال ميزبان جو ڀرپور موجود آهي ۽ ٽرانسميشن جي طرف آئون چاهيندس ته ٿورو جلدي اڳتي وڌون. محمد شريف سولنگي اسان جي پروگرام ۾ موجود آهن توهان کان نعتيه ڪلام اسان ٻڌڻ چاهينداسين بسم الله ڪيو. صلي الله عليڪ يا يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. نبي کا لب پر جو ذڪر هي بي مثال آيا ڪمال آيا نبي کا لب پر جو ذڪر هي بي مثال آيا ڪمال آيا جو هجر طيبه ۾ ياد بن ڪر خيال آيا ڪمال آيا نبي کا لب پر جو ذڪر هي بي مثال آيا ڪمال آيا. تيري دعائون هي ڪي بدولت عذاب رب سي بچي هوئي هين تيري دعائون هي ڪي بدولت عذاب رب سي بچي هوئي هين جو حق ۾ امت ڪي تيري لب پر سوال آيا ڪمال آيا نبي ڪا لب پر. جو ذڪر هي بي مثال آيا ڪمال آيا. غرور حورون کا توڙ ڊالا لگا ڪي ماٿي پي تل خدا ني غرور حورون کا توڙ ڊالا لگا ڪي ماٿي پي تل خدا ني جو ڪالي رنگ کا غلام تيرا بلال آيا ڪمال آيا. نبي کا لب پر جو ذڪر هي بي مثال آيا ڪمال آيا. نبي تو صائم سڀي هين اعليٰ هين رتبي سب ڪي عظيم و بالا. نبي تو صائم سڀي هين اعليٰ هين رتبي سب ڪي عظيم و بالا. مگر جو آخر ۾ آمنه کا وہ لال آيا ڪمال آيا. نبي کا لب پر جو ذڪر هي بي مثال آيا ڪمال آيا. سبحان الله سبحان الله اسان سان موجود آهن ارسلان حيدري سو ارسلان حيدري اوهان کان نعتيه ڪلام اسان ٻڌڻ چاهينداسين بسم الله ڪيو. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. سڪون ٿا نبيء جي الا سڪون ٿا نبيء جي صحن جا ديوانا صحن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. جتي منهنجي سائين قدم پاڪ پاتا معادل گلي ۽ الا معادل گلي ۽ گهٽين جا ديوانا گهٽين جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. نبيء جي حرم ۾ عجب جي چمڪ آ. نبيء جي حرم ۾ عجب جي چمڪ آ. انهي روشني ۽ الا انهي روشني ۽ چمن جا ديوانا چمن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. سڀئي ملڪ گهوريان نبيء جي شهر تان. نايون شام اردن الا نايون شام. مردن اسين امن جا ديوانا، امن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسماعيل چانڊيا شڪر آ جو آيون، محمد مٺي جي الا محمد مٺي جي ٻچن جا ديوانا، ٻچن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. سڪون ٿا نبيء جي الا سڪون ٿا نبيء جي صحن جا ديوانا، صحن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. ماشاءالله ماشاءالله تمام خوبصورت توهان جو آواز. ناظرين اسان بريڪ جي طرف اڳيان وڌنداسين. عظمت رمضان سان اسپانسرشپ موجود آهي بروڪ بانڊ سپريم ڊسٽ جي، هميشه کان نالو آهي هڪ اعتماد جو هڪ ڀروسي جو. ناظرين ان کان علاوه اسان سان سهڪار نيلسن پينٽس جو موجود آهي رنگ زندگي جا ۽ رنگ زندگي جا جيترا به هجن يقينن خوبصورت هوندا آهن. ناظرين ان کان علاوه اسان سان سهڪار ٽينگ بڻائڻ وارن جو موجود آهي ٽينگ بڻائي بهتر مستقبل روزانه. ناظرين ڪوئس جو اسان سان سهڪار موجود آهي حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ. وائلڊ وينچر جو سهڪار اسان سان گڏ موجود آهي موج مستي ۽ تفريح جي دنيا. وائٽل جو ناظرين اسان سان سهڪار موجود آهي وائٽل چانهه پيو زندگي جيو ۽ ان سان گڏو گڏ اسان سان سهڪار فورمي وارن جو موجود آهي ۽ جي ايس بئنڪ جو ناظرين سهڪار اسان سان موجود آهي ۽ ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي ٽپال ميزبان جو. اوهان ڪاڏي نه وڃجو، ڏسندا رهجو اوهان جي پنهنجي هيء اسپيشل ٽرانسميشن عظمت رمضان. ناظرين سڀني ڏسندڙن کي آئون عظمت رمضان ماه رمضان جي اسپيشل ٽرانسميشن ۾ ڀليڪار چوان ٿي. اسان وٽ مفتي صاحب موجود آهن ۽ هر ڏينهن تي مفتي صاحب موجود هوندا آهن پنهنجي هيڪٽڪ اسڪيجول مان اسان کي ٽائيم ڏيندا آهن. مفتي صاحب آئون اوهان جي ٻيهر به شڪر گذار آهيان ۽ ناظرين اوهان کي مان ٻڌائيندي هلان ته عظمت رمضان سان سهڪار موجود آهي بروڪ بانڊ سپريم ڊسٽ جو هميشه کان نالو آهي هڪ اعتماد جو هڪ ڀروسي جو. ناظرين نيلسن پينٽس جو اسان سان سهڪار موجود آهي توهان ڪلر ڪنسلٽنٽ سان به رابطو ڪري سگهو ٿا ۽ پنهنجي گهر کي خوبصورت بڻائي سگهو ٿا نيلسن پينٽس سان. ۽ ناظرين اسان جو سهڪار ٽينگ بڻائڻ وارن جو موجود آهي ٽينگ بڻائي بهتر مستقبل روزانه ۽ ناظرين ان کان علاوه اسان سان سهڪار عظمت رمضان ۾ ڀرپور موجود آهي ڪوئز جو حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو اسان سان سهڪار موجود آهي موج مستي ۽ تفريح جي دنيا ۽ وائٽل جو اسان سان سهڪار موجود آهي وائٽل چانهه پيو زندگي جيو فارمي جو ناظرين سهڪار اسان سان موجود آهي اسان سان سهڪار جي ايس بئنڪ جو موجود آهي ناظرين اسان سان ڀرپور سهڪار ٽپال ميزبان جو موجود آهي سنڌي ميزبانيء جي سڃاڻ ۽ ڀاسم اسان سان گڏ موجود آهن ۽ اسان جو روزو ائين لڳندو آهي ته روزو ڏاڍو خوبصورت اسان جو گذري رهيو آهي جڏهن ذڪر مصطفيٰ هلي رهيو هوندو آهي اسان جي هن ٽرانسميشن ۾ مفتي صاحب هڪڙو ننڍڙو سوال اوهان سان مون ڪرڻ چاهيو پئي ته نعتيه ڪلام روز جي بنياد تي پاڻ ٻڌون ٿا هن محفل ۾ ۽ مون کان وڌيڪ آبزرويشن آبويسلي توهان جي سٺي آهي ته جيڪي نعتيه ڪلام اسان وٽ پڙهيا ويندا آهن يا جيڪي نوان رائيٽرس لکن ٿا ته ان جي ڇا چيڪنگ ڪرائڻ کپي ڪنهن کان ڪرائڻ کپي اهو مان چاهيو پئي ته توهان سان ٿورو ڊسڪس ڪيو وڃي. جي بسم الله الرحمٰن الرحيم شاعر هجڻ الڳ ڳالهه آهي عالم هجڻ الڳ ڳالهه آ مفتي هجڻ هڪڙو الڳ درجو آهي. جي. ته شاعر جيڪڏهن هو اهل عالم ناهي ته ان جي مٿان اهو لازم آهي ته جيڪي اشعار ٿو لکي ته ڪنهن اهل علم کان هڪڙو دفعو انهن کي چيڪ ضرور ڪرائي. بسا اوقات ائين هوندو آهي ته ڪجهه اشعار هو پنهنجي محبت ۾ چوندو آهي ته فرط محبت ۾ هن کان الفاظ نڪري ايندا آهن ته اهي ازروء شريعت جي اهي درست نه هوندا آهن، جائز نه هوندا آهن، ڇو ته شريعت جو فيصلو ظاهر تي هوندو آهي. شريعت ظاهري الفاظن کي ڏسي ان تي پنهنجو حڪم جاري فرمائيندي آهي ته اهو. لازم آ، ضروري آ هر شاعر جي مٿان ته پنهنجي جيڪڏهن ڪجهه اهڙا علماء آهن جن کي الله تعاليٰ علم به عطا ڪيو آ، عالم آهن، مفتيان ڪرام آهن، گڏوگڏ شاعر آهن ته پوء انهن کي ته ضرورت نه آهي ڇو ته اهي هر لفظ جي زاويي کي سمجهن ٿا، انهن کي خبر آهي ته اسان کي ڪهڙو لفظ استعمال ڪرڻو. نزاڪت کي مفتي صاحب سمجهڻ تمام ضروري هوندو آهي، وري شريعت ته اهو وڏو معاملو ٿي وڃي ٿو. جي مفتي صاحب وڌيڪ گفتگو جو سلسلو جاري رکنداسين، اوهان جي اجازت سان مان اڳيان وڌندم. اسان وٽ وقار حضوري موجود آهن ۽ انهن کان نعتيه ڪلام آئون ٻڌڻ چاهيان پئي، سو وقار حضوري توهان ڇا ٻڌائيندؤ؟ مديني جا سائين مديني گهرايو هتي ساري دنيا آ ڏاڍو ڏکايو مديني جا سائين مديني گهرايو هتي ساري دنيا آ ڏاڍو ڏکايو مديني جا سائين. توکي سور آقا سڻايان مان دل جا توکي سور آقا سڻايان مان دل جا هتي هر ڪو پنهنجو به آهي پرائو هتي هر ڪو پنهنجو به آهي پرائو هتي ساري دنيا آ ڏاڍو ڏکايو مديني جا سائين. هو چمان تون جي چاٺ پو دم نڪري مون جو. الله چمان تون جي چاٺ پو دم نڪري منهنجو مرڻ کان به اڳ ۾ هي درشن ڪرايو هتي ساري دنيا آ ڏاڍو ڏکايو مديني جا سائين مديني گهرايو هتي ساري دنيا آ ڏاڍو ڏکايو مديني جا سائين هو گنهگار آهيون شفاعت ڪجان تون الله گنهگار آهيون شفاعت ڪجان تون اسان جون خطائون سڀئي بخشرايو اسان جون خطائون سڀئي بخشرايو هتي ساري دنيا آ ڏاڍو ڏکايو مديني جا. سائين. الله ڏکن ۾ مستوئي. آ حبدار مالڪ. الله ڏکن ۾ مستوئي. آ حبدار مالڪ. محمد جي صدقي ۾ سڀ غم مٽايو. محمد جي صدقي ۾ سڀ غم مٽايو. هتي ساري دنيا ڏاڍو ڏکايو. مديني جا سائين مديني گهرايو. هتي ساري دنيا ڏاڍو ڏکايو. سبحان الله آمين آمين جيتري عشق ۾ لکيل اهي هيء نعت اوتري ئي عشق ۾ توهان پڙهي به آهي ماشاءالله سان ۽ آئون ٽرانسميشن جي طرف اڳيان وڌان ٿي اوهان کان سو ٽينڪ تيار ڪرائينداسين ڪهڙو فليور توهان ريڊي ڪندؤ؟ مان مينگو فليور اڄ تيار ڪندس انشاءالله. زبردست مينگو فليور توهان تيار ڪندؤ پيڪنگ ڏاڍي سٺي آهي مينگو فليور جي ٽينگ جا اوور آل جيترا به ٽينگ ته هونئن به پيڪنگ سٺي ڪري موڪليندي جهڙو پاڻ ٽينگ نالو آهي تهڙو ان جي پيڪنگ هوندي آهي. بلڪل ڪيترا اسپونس ون جگ ۾ ايڊ ڪندا آهيو؟ 3 اسپونس ان جو جيڪو استعمال ڪري سگهو ٿا. هاف جگ ۾ 3 اسپونس. جي جي. زبردست ۽ ٽينگ بڻائي بهترين مستقبل روزانه ۽ ٽينگ منهنجي خيال سان ٻار تمام گهڻو پسند ڪندا آهن دسترخوان تي ٽينگ نه آهي ته ٿورو ٿوري ڪمي محسوس ضرور ٿيندي آهي بلڪل ايزي آهي ۽ ٻار خود ريڊي ڪري سگهن ٿا ناظرين مختلف فليورس ۾ ٽينگ موجود آهي توهان ٽينگ آساني سان ڪنهن به شاپ تان وٺي اچي سگهو ٿا. عظمت رمضان ۾ وقت ٿي ويو آهي شاهي جو شارٽ ڪمرشل بريڪ جو ۽ اسان بريڪ جي طرف به وڌنداسين. عظمت رمضان سان سهڪار بروڪ بانڊ سپريم ڊسٽ جو به موجود آهي. بي بي ايس هميشه کان پاڪستان جي اعليٰ معيار جي چانهه آهي ناظرين ۽ ان کان علاوه نيلسن پينٽس جو سهڪار اسان سان موجود آهي ۽ نيلسن پينٽ جي جيڪڏهن ڳالهه ڪيون ٿا ته ڪلر ڪنسلٽنٽ سان به توهان رابطو ڪري سگهو ٿا. تي بڻائي سگهو ٿا رنگ زندگي جو. ناظرين ان کان علاوه ٽينگ جو ڀرپور سهڪار اسان سان موجود آهي گڏوگڏ اسان سان سهڪار ڪوئز جو موجود آهي حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو ناظرين سهڪار اسان سان موجود آهي موج مستي ۽ تفريح جي نئين دنيا ناظرين ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي وائٽل جو وائٽل چانهه پيو زندگي جيو فارمي جو ڀرپور سهڪار ناظرين اسان سان گڏ موجود آهي ۽ ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي جي ايس بينڪ جو ڪريڊٽ ڪارڊ توهان ٺهرائي سگهو ٿا ۽ منٿلي جيڪي به پرابلمس ٿيندا آهن فائنينشلي انهن کان به توهان آساني سان انهن پرابلمس کي به حل ڪري سگهو ٿا ناظرين ان کان علاوه اسان سان سهڪار ٽپال ميزبان جو به موجود آهي ٽپال ميزبان سنڌي ميزباني جي سڃاڻپ. ڪاڏي نه وڃجو ڏسندا رهجو عظمت رمضان. ناظرين سڀني ڏسندڙن کي آئون عظمت رمضان ماه رمضان جي خصوصي ٽرانسميشن ۾ ڀليڪار چوان ٿي. ماه رمضان جي هن خصوصي ٽرانسميشن عظمت رمضان سان سهڪار موجود اهي. بروڪ بانڊ سپريم ڊسٽ جو ۽ بروڪ بانڊ سپريم ڊسٽ هميشه کان نالو آهي هڪ اعتماد جو هڪ ڀروسي جو پنهنجائپ جو ذائقو جهلڪي ٿو بي بي ايس ۾ ناظرين ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي نيلسن پينٽس جو ۽ نيلسن پينٽس نيلسن پينٽس اعليٰ معيار جو نيشنل پينٽ برانڊ آهي رنگ زندگي جو ناظرين ان کان علاوه اسان سان سهڪار ٽينگ جو ڀرپور موجود آهي ٽينگ انرجيٽڪ رمضان انرجيٽڪ ڊرنڪ ناظرين ان کان علاوه اسان سان سهڪار ڀرپور موجود آهي ڪوئس جو حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو اسان سان سهڪار موجود آهي موج مستي ۽ تفريح جي نئين دنيا ناظرين سهڪار عظمت رمضان ٽرانسميشن سان موجود آهي وائٽل جو وائٽل چانهه پيو زندگي جيو فارمي جو سهڪار اسان سان موجود آهي everything is for others. This is for me ۽ ان کان علاوه جي ايس بينڪ جو سهڪار موجود آهي توهان credit card J S bank جو ٺاراهي سگهو ٿا پنهنجن خرچن جي مسئلن کي توهان آساني سان حل ڪري سگهو ٿا. ناظرين ان کان علاوه سهڪار ڀرپور موجود آهي ٽپال ميزبان جو سنڌي ميزبانيء جي سڃاڻ ۽ ٽپال ميزبان جي جيڪڏهن ڳالهه ڪجي ٿي ته پوء عظمت رمضان ۾ جيڪو خوبصورت ڪچن آهي ان جي به ڳالهه ڪجي ٿي سو اوهان چانهه به تيار ڪندو. بلڪل بلڪل ۽ انرجي بچندي آهي. بلڪل گڏو گڏ ذڪر هلي رهيو هوندو آهي انرجيٽڪ ته پاڻ هوندا ئي آهيون. بلڪل بلڪل ان کان سواء ته ماڻهو انرجيٽڪ سواء نٿو هلي سگهي. جي بلڪل ناظرين اسان اڳيان وڌون ٿا ٽرانسميشن جي طرف ۽ آيل جيڪي معزز اسان جا مهمان آهن نعت خوان آهن انيلا ڀٽي اسان سان موجود آهي ڏاڍو خوبصورت آواز آهي انيلا جو انيلا اوهان کان نعتيه ڪلام ٻڌڻ چاهينداسين. جھولي منهنجي آهي خالي جھولي ڀريا رسول الله جھولي منهنجي آهي خالي جھولي ڀريا رسول الله پڪاريا ٿي پونهل توکي کڻي هٿڙا مديني ڏي. پڪاريان ٿي پنهل توکي. کڻي هٿڙا مديني ڏي. لنگهي لنگهه پال تون آهين. ڪرم ڪر يا رسول الله. جي طرف اڳيان وڌون ٿا ۽ اسان وٽ ماشاء الله قاري صاحب موجود آهن محمد نعيم طاهري صاحب هم آپ سي چند اشعار سننا چاهين گي بسم الله ڪيجئي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله تو شاهه خوبان تو جان جانا ہے چهرا ام الڪتاب تيرا نه بن سڪي ہے نه بن سڪي گا مثال تيري جواب تيرا تو شاهه خوبا تو جان جانا ہے چهرا ام الڪتاب تيرا تو شاهه خوبا تو جان جانا ہے چهرا ام الڪتاب تيرا نه بن سڪي هي نه بن سڪي گا نه بن سڪي هي نه بن سڪي گا مثال تيري جواب تيرا مل ليندي نه يوسف نون خود آپ تے وک جاندي اکیاں دی وی سک لاندی ٹھنڈ سینے چ پے جاندی تک لیندی زلیخا جے تک لیندی۔ تڪ ليندي زليخا جي تصوير محمد عربي the ڪنهن the نه بن سڪي هي نه بن سڪي گا مثال تيري جواب سبحان الله تيرا. سبحان الله سبحان الله ماشاء الله جي ۽ اسان اڳيان وڌنداسين. هونء ته وقت جي نزاڪت آهي، منهنجي دل نه پئي چوي ته اسان اسٽاپ ڪيون، پر يقينن ٽرانسميشن آهي ناظرين، اڳيان وڌڻو آهي ۽ اوهان کان اسان ٽينگ تيار ڪرائينداسين ٽرانسميشن سان. ناظرين، ڀرپور سهڪار ٽينگ ٺاهڻ وارن جو موجود آهي، ٽينگ انرجيٽڪ ڊرنڪ ۽ انرجيٽڪ رمضان. سو هينئر توهان ڪهڙو فليور؟ اورينج فليور جي. ڪيترا اسپونس؟ اگين 3 اسپونس. اوڪي، زبردست. ۽ ٽينگ جي جيڪڏهن ڳالهه ڪيون ٿا ته ناظرين، وائٽامن سي سان ڀرپور آهي هيء ڊرنڪ، وائٽامن ڊي سان ڀرپور آهي ۽ زنڪ سان به ڀرپور آهي. ۽ ٽينگ چيو وڃي ٿو ته اسان جو جيڪو اميون سسٽم آهي ان کي الاهي اسٽرانگ ڪندي آهي. بهتر مستقبل بڻائي روزانه ٽينگ جو سلوگن آهي، بڻائي بهترين مستقبل روزانه ٽينگ. ناظرين، عظمت رمضان سان سهڪار موجود آهي بي بي ايس جو ۽ B B S Brooke Bond supreme dust هميشه کا نالو آهي، هڪ اعتماد جو هميشه کا نالو آهي، هڪ ڀروسي جو. نيلسن پينٽس جو ناظرين سهڪار موجود آهي. نيلسن پينٽ توهان ڪنسلٽنٽ سان به رابطو ڪري سگهو ٿا ۽ ان کان علاوه جيڪڏهن بهترين گهر کي بڻائڻ جي ڳالهه ڪجي ٿي ته نيلسن پينٽ بهترين آهي، رنگ زندگي جو. ناظرين، ان کان علاوه سهڪار موجود آهي عظمت رمضان ٽرانسميشن سان ڪوئس جو، حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ، ۽ وائلڊ وينچر جو به ناظرين سهڪار موجود آهي، موج مستي ۽ تفريح جي نئين دنيا. ناظرين، ان کان علاوه سهڪار موجود آهي وائٽل جو، وائٽل پيو زندگي جيو، ۽ سهڪار موجود آهي فار مي جو، everything is for others this is for me. ناظرين، جي ايس بينڪ جو سهڪار ڀرپور موجود آهي، جي ايس بينڪ وڌڻو آهي اڳتي. ۽ ان کان علاوه ناظرين سهڪار موجود آهي ٽپال ميزبان جو، سنڌي ميزبانيء جي سڃاڻ. ڪاڏي نه وڃجو، ڏسندا رهجو اوهان جي هيء عظمت رمضان اسپيشل ٽرانسميشن. ناظرين، سڀني ڏسندڙن کي ماه رمضان جي اسپيشل ٽرانسميشن عظمت رمضان ۾ ٻيهر مان ڀليڪار چوان ٿي. عظمت رمضان ۾ ناظرين ڀرپور سهڪار موجود آهي. بروڪ بانڊ سپريم ڊسٽ جو هميشه کان نالو آهي، هڪ اعتماد جو، هڪ معيار جو. ناظرين، ان کان علاوه سهڪار اسان سان موجود آهي نيلسن پينٽس جو ۽ نيلسن پينٽس جي خصوصيت اها آهي ته 25% اضافي ڪوريج ڏيندو آهي، جنهن سان توهان گهٽ پينٽ جي مقدار ۾ وڌيڪ جاء کي رنگ ڪري سگهندا آهيو ۽ خصوصيت ٻي اها به آهي ته ڪلر ڪنسلٽنٽ سان به توهان رابطي ۾ اچي سگهو ٿا ۽ پنهنجي گهر کي خوبصورت بڻائي سگهو ٿا. زندگي جا رنگ يقينن تمام خوبصورت هوندا آهن ته سلوگن ڏاڍو بهترين آهي رنگ زندگيء جو. ناظرين، ان کان علاوه ڀرپور سهڪار اسان سان ٽينگ ٺهڻ وارن جو به موجود رهيو آهي ۽ ٽينگ جي جيڪڏهن ڳالهه ڪيون ٿا ته ڊفرنٽ فليور مارڪيٽ ۾ موجود آهن، ايزيلي توهان وٺي سگهو ٿا. صرف وڏا نه پر ٻار به تمام گهڻو پسند ڪندا آهن ٽينگ جي ڊفرنٽ فليورز کي. ناظرين، ان کان علاوه اسان سان سهڪار موجود آهي، ڀرپور سهڪار ڪوئس جو موجود رهيو آهي، حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو ناظرين سهڪار موجود آهي، موج مستي ۽ تفريح جي دنيا وائٽل جو ناظرين سهڪار اسان سان موجود آهي، عظمت رمضان ۾ وائٽل چانهه پيو زندگي جيو. ۽ ناظرين، ان کان علاوه اسان سان سهڪار موجود رهيو آهي فارمي جو، everything is for others this is for me, ۽ J S bank جو ناظرين سهڪار اسان سان موجود رهيو آهي ۽ جي ايس بينڪ جو جيڪو زبردست ڳالهه اها آهي ته توهان ڪريڊٽ ڪارڊ ٺهرائي سگهو ٿا. جي ايس بينڪ وڌڻو آهي اڳتي ۽ جيڪي به ماهانه خرچ جا مسئلا ٿين ٿا آساني سان توهان حل ڪري سگهو ٿا. ناظرين، ان کان علاوه اسان سان سهڪار ٽپال ميزبان جو به موجود آهي. ٽپال ميزبان جي جيڪڏهن ڳالهه ڪجي ٿي ته سلوگن ڏاڍو سٺو آهي، سنڌي ميزبانيء جي سڃاڻ. زبردست ڪچن اسان جو ريڊي آهي ٽپال ميزبان جو ۽ ٽينگ ٺاهڻ وارن جو. ٽينگ ڀاسم توهان ريڊي ڪري چڪا آهيو. اڄ توهان ٻه فليور تيار ڪيا آهن ۽ اسان جو جيڪو دسترخوان سجندو آهي مهراڻ جو، ان ۾ هڪ نه پر ٻه فليورس اڄ موجود رهندا. مفتي صاحب، وقت جي نزاڪت آهي ۽ مون چاهيو پئي ته ان شارٽ توهان کان اسان ميسيج وٺون. بسم الله الرحمٰن الرحيم جنهن وقت جي نزاڪت آهي انهي وقت جو ئي اسين قدر ڪيون ته جيڪڏهن ڏسو ته هي رمضان جون جا تقريباً ڇهه روزا اچي پنهنجي اختتام تي پهتا، اهو وقت گذري ويو خبر ڪونه پئي، وقت ڪنهن جو انتظار ڪونه ڪندو آهي، جيڪڏهن ان روزن ۾ ڪنهن کان ڪمي ٿي وئي آهي يا ڪوتاهي ٿي وئي آهي يا تراويح ۾ ڪوتاهي ٿي وئي آهي ته الله کان معافي گهري باقي روزن ۽ تراويح جو. مڪمل طور اهتمام ڪيو ته انشاء الله تعالي الله تعالي راضي ٿي پوندو. بيشڪ بيشڪ آمين آمين تمام تمام بهترين توهان جو ميسيج هر ڏينهن جيان توهان جو بهترين اڄ به ميسيج رهيو ۽ مفتي صاحب يقين مڃو ته جڏهن مون اسٽارٽ ٽرانسميشن جو جڏهن اسٽارٽ ورتو ته مون کي مس ٿي ويو ته پنجون روزو آهي يا ڇهون روزو آهي رمضان ائين ئي مهمان ان جي لاء ئي چيو ويندو آهي ايڏو تڪڙو ئي گذري ويندو آهي وقت جي توهان ڳالهه ڪئي وقت جي بهترين ڳالهه هوندي آهي وقت گذري ويندو آهي پر سيکاري ويندو آهي بلڪل ناظرين آئون تمام شڪر گذار آهيان تمام اسان جي آيل معزز مهمانن جي توهان آيو توهان اسان جي ٽرانسميشن کي خوبصورت بڻايو توهان اسان جي اڱڻ کي رونق بخشي مفتي صاحب هي ڪوئز وارن جو گفٽ پيڪ آهي گفٽ باڪس آهي جيڪو اوهان سان گڏ ويندو اوهان سان گڏ پڻ ڪوئز جو هي گفٽ باڪس ويندو انيلا توهان سان گڏ فارمي وارن جو گفٽ باڪس ويندو اوهان سان گڏ به فارمي وارن جو گفٽ باڪس اهي جيڪو اسان چاهينداسين ته اوهان سان گڏ وڃي ۽ ان کان علاوه وقار اوهان سان گڏ نيلسن جو گفٽ باڪس اڳيان ويندو ۽ نيلسن رنگ زندگي جو ناظرين ان کان علاوه اسان جي پروگرام ۾ موجود رهيا ارسلان ارسلان توهان جو شڪر گذار آهيان توهان جو تمام ماشاءالله سان خوبصورت آواز آهي ۽ پانڊا صفائي اور صحت ساٿ ساٿ گفٽ پيڪ توهان سان گڏ ويندو ۽ ان کان علاوه توهان سان به گفٽ پيڪ گڏ ويندو پانڊا صفائي اور صحت ساٿ ساٿ ناظرين ان کان علاوه اسلم ڀاء توهان کي مان ڪيئن ٿي وساري سگهان توهان جو روز اسان سان ساٿ موجود هوندو آهي توهان جي به آئون شڪر گذار آهيان توهان اسان سان ڀرپور ساٿ نڀايو ناظرين هينئر مون کي ۽ منهنجي انٽائرڊ ٽيم کي ڏيندؤ اجازت پنهنجي دعائن ۾ رکندؤ ياد ويندي ويندي نعتيه ڪلام جو تحفو توهان جي لئه هوندو آهي ۽ آواز محمد شريف جو هوندو پر آئون ٻڌائيندي هلان ته هن پوري ٽرانسميشن سان سهڪار ڪنهن جو موجود رهيو اڄ جي عظمت رمضان ماه رمضان جي اسپيشل ٽرانسميشن سان ناظرين سهڪار موجود رهيو آهي ڀرپور سهڪار موجود رهيو آهي بروڪ بانڊ سپريم ڊسٽ جو بي بي ايس بي بي ايس جي لاء چيو وڃي ٿو ته هميشه کان پاڪستان جي اعليٰ معيار جي هيء چانهه آهي ناظرين ان کان علاوه نيلسن پينٽس جو سهڪار عظمت رمضان سان موجود رهيو نيلسن پينٽ اعليٰ معيار جو نيشنل پينٽ برانڊ آهي رنگ زندگيء جو. ناظرين ان کان علاوه ڀرپور سهڪار اسان سان موجود رهيو ٽينگ ٺاهڻ وارن جو Tang refreshing drink refreshing Ramzan vitamin C سان وائٽمن ڊي سان ۽ زنڪ سان هي ٽينگ ناظرين ڀرپور آهي ۽ ان کان علاوه اسان سان ڀرپور سهڪار موجود رهيو اڄ جي ٽرانسميشن ۾ ڪوئس جو حقيقي ذائقو حقيقي خوشي سان گڏ وائلڊ وينچر جو ناظرين سهڪار اسان سان موجود رهيو موج مستي ۽ تفريح جي دنيا ان کان علاوه ناظرين اسان سان ڀرپور سهڪار عظمت رمضان سان موجود رهيو آهي وائٽل جو وائٽل چانهه پيو زندگي جيو ۽ ان کان علاوه ناظرين اسان سان سهڪار موجود رهيو آهي هن اڱڻ تي عظمت رمضان ۾ فورمي جو ۽ فورمي وارا چوندا آهن ته سڀ ٻين جي لاء فورمي منهنجي لاء ۽ ان کان علاوه ناظرين سهڪار اسان سان ڀرپور موجود رهيو جي ايس بينڪ جو توهان ڪريڊٽ ڪارڊ ٺهرائي سگهو ٿا جي ايس بينڪ وڌڻو آهي اڳتي ناظرين ان کان علاوه عظمت رمضان ٽرانسميشن سان ڀرپور سهڪار رهيو ٽپال ميزبان جو سنڌي ميزباني جي سڃاڻ سو هينئر مون کي ڏيندؤ اجازت ماه رمضان جو مختصر مهمان رمضان اهي پنهنجي دعائن ۾ ڀرپور ياد رکجو ۽ ويندي ويندي نعتيه ڪلام اوهان جي لاء تحفي طور ڇڏيندا وڃون ٿا بسم الله ڪريو. هفتي هفتي ۾ خدا دلبر ٿو آڻي خواب ۾. هفتي هفتي ۾ خدا دلبر ٿو آڻي خواب ۾. اڻ ڏٺي محبوب کي اڻ ڏٺي محبوب کي ورتم سڃاڻي خواب ۾. هفتي هفتي ۾ خدا دلبر ٿو آڻي خواب ۾. ڇا منهنجو خالي منهڙو، ڇا منهنجو سهڻو سڄڻ جي نوازي ٿو ته پوء ڪهڙو به آ ڪنهن جو اڱڻ. رحم جون ڌارون ٻڌيون، رحم جون ڌارون ٻڌيون، اڄ رات راڻي خواب ۾، هفتي هفتي ۾ خدا دلبر ٿو آڻي خواب ۾. خواب ۾ هر شخص کي شل اهڙي نعمت ٿئي نصيب، لائقن لائق نه هو حاجي غلام نبي غريب، دعا ڪيو اهڙا مزا، دعا ڪيو اهڙا مزا، مسڪين ماڻي خواب ۾، هفتي هفتي ۾ خدا دلبر ٿو آڻي خواب ۾. اڻ ڏٺي محبوب کي، اڻ ڏٺي محبوب کي، ورتم سڃاڻي خواب ۾، هفتي هفتي ۾ خدا دلبر ٿو آڻي خواب ۾.